بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ولا لا دي مالي وناكسن أصابت إذا قالي جاء اسكسون قد وناكسن إن شاء الله وحني رجينا يا دمانتين ميلو البوجوك تان عافمات إن شاء الله بإذن الله الكريم. ما انتو حنو وضا أصابت إذا قالي ما انتو حنو وضا ألا بير أو أفرك كوفي عن ما شاء الله تبارك الله أو أدكو أفرك كرتيت وكو قبو جنايه ما شاء الله أدن أمعان أدكهل الدونتان إن شاء الله أدو إلهي يراد إلهي غير هنو قار سيا ربضان إلهي إذن كيس كوي عافمات كو قار إلهي هنو غريقا هنو غريقا كوي كودا ميستا إن شاء الله بإذن الله الكريم ورجينينا إنا نقونا كو عافمات كارة مركا أصحاب تدقالي يمانتو حنو وضا بورش أن دلعينو إن شاء الله أو هيليب أنكو كارينينو إيا مرق بورش كاس أد أركتان أيان هدك سميسان أيان إن شاء الله وقمدي إن شاء الله بإذن الله الكريم مركا على بتاس معيشنا وتعالى أيان كوسا ميسان أنا مرقي واكا سالكا سيونا ودي أرسين هاي بورش كي سيحن كان أيان كوسا وشوبنا سيداد أركتان محا إذا يوحن كلو هاي سنة محا إذا يهيلي بكشيذن بصل كمسر أنا تون الله مستعالي محا إذا حبد مرق ديقاقة إن شاء الله انتاس أيان بورش كينو كوسا ميسان دونا إن شاء الله بإذن الله الكريم على برواد ومعان وما شاء الله أيانا كسب حدونته ما شاء الله ولا شيء فرحي حسين أيان كبرت غير الله سير دور سنكور أيان برتاي على بتان ملك قبر ولا شيء أيان كبرتاي ونوس جرتاي أم بري مير قوة نولين ونوس مين جرتاي أفر نوغدي جرتاي مرك يد أيان كبرتاي ما شاء الله تبارك الله وأنا كغفا إيدي أنا وحن جعلستي ولا لدي أنت أنا يعني أقولن ون إن أنا غفا إيدي هدو إلهي يرهده marka sidaas ayaan niigu leh soo sheer gareynaya insha Allah ibn Allah kariim waana wax aad u macaan afur yar oo aad u macaan inta sadad qabsatid baaquligaa ku shubatid liintaada yar dhaq ku siisatid wa ma sha Allah tabaarakallah waxaan ku ruu qaboojinaya afur fiican ugu yahay wixii kala cun kartidna day waa adiga iyo karaankaaga insha Allah marka maanta alaabtan ayaan sameysanayna insha Allah ibn Allah kariim anaga hadda shaahan ayaan caaw u sameysanayna insha Allah marka ila daawada asxaabteeda qaaliga ah wiigaas waxaan u soo qaatay in aan ku jajabiyo insha Allah oo aan ku yara tumo maadaama burbur aad u waaweyn uu yahay oo yaani sidaas asagoo u waaweyn inaan ugu shubo aan rabin marka mooyaha waan ku tumayaa insha Allah inaan ku jajabsado ayaan mooyaha meesha u soo dhigtay marka mooyaha waan ku soo jajabinayaa wuxuuga siiro budo yar ah ayaan ugaaga soo dhigayaa kadibna markaas kadib ayaan ku karsan doonaa isagoo budano ah marka hadda halkan waxa ii saaran basal mulqaacadaas aad aragtaan ama qaandadaas aad aragtaan ayaan wax yar oo saliid ah ku soo qaaday oo saliid badan ah ahayn qaandadana ma buuxin intaas ayaan hadda ku dalacayaa oo hilibka iyo maxaa iraahdaa basashii isku gula dalacayaa insha Allah marka hore basasha ayaan ku shubtay way yara gaduudatay kadibna hilibkii iyo xabadii maraq digaag ayaan ku darsaday وحواش أهي وحواش أهو لو دوينا يوم جرت إن شاء الله إن تسكري أيا لسكو كرنا أيا إيه كم سرد إيه تونت إن شاء الله مركا أصحاب تيد غالي هذا دبك أيونو ساري هاي واد أرختان هيلبك وهيلبك شيدن مركا هادو أسكو ولا قنينا هيلبك أيان سفي عن وجد جبسنينا إن شاء الله أصحاب تيد غالي وان يرد بولي وحوغا قيانا يوصو دلي ساد أرختان بعد وقوي dheecaan ayuu yara yeeshay maasha Allah tabaarakallah haddana hadda daboolka ayaan saarnay haddana waan ka qaadnay marka inaad walaalaaqatid dheriga waa qasabtay kale uu gubanayaa soomaa marka sidaas ayaan qaandada u dhex marmarinaynaa insha Allah ilaa uu hilibku si fiican nooga bislaanayo haddana waxaan ku darsanayaa waa kam saradeenii iyo toontii aan soo tuntay way fresh-ka ahayd maasha Allah tabaarakallah marka asxaabteeda qaaliga ah alaabtan intaan aqoonin waxaan leeyahay ka wardoona walaaladay maadaama rabadaan fudud nagu soo haayo bisha rabadaan ay soo socoto waxa wanaagsan yaani in aad khuf walba wixii uu awoodo uu yaqaano oo bisha barakeysan ay rabadaan cunisteeda ku fiican in aan la sheer gareyno umadeena insha Allah marka sidaas ayaan idinkula soo sheer gareeyay asxaabteeda qaaliga hadda waad aragtaan distideenii hilibkii iyo kamsaradii iyo toontii maasha Allah biyo yar ayaan ku daray xoogaa biyo ah waa uu soo bislaaday marka hadda boorash keenina waa kan waan soo tumanay sidaad aragtaan waan soo yara jajabiyey wuxuugaa waaweynida badneed ayaan kasoo biyey maasha Allah marka asxaabteeda qaaliga hadda waxaan sameynayaa waxaan biyeysanaynaa inaa alaabteenii aan dalacnay waxaan ku biyeysanaynaa maraqeenii baaquliga noogu jiray ee aad arkayseen
إن شاء الله مرقس أيا لغو بيينايا وكاسا ترتيب مرق أيان سوغو بيسنينا إن شاء الله مرك إنتو مرق نوغسو كرايا أيان سوغينا مرك نوغسو كرتنا وحن كشوفان دونا إن شاء الله بورشكيني نو ديارسنا مرك هذا أصحابتي إذا حنسمعني بورش كوان قصايا إسوغو ساس إفو بدرايو دير أيان كو قصايا إن شاء الله أو قبو صاد أركتان ببيع أيان كو داري وان قصايا مرك مركان سفيع عن أقصه وينو قسمة أعرفه أيام قدر سنينا إن شاء الله بس لسعد وناكسن ولا لدي وحا إذا كعد سنة هنا فيديو إذا نوشير قريثان ولا لدي نلقي بسطان إن شاء الله سيغنو أغفا إذا أنت أنقرنين إن شاء الله بإذن الله الكريم إن لاكت إن النو سارتان كومنتي قوانو لي رقلين لفتر كيس إن شاء الله ولا لدي إلا جوغن آدي هذا يوم هاد سنتين ولا لدي كلانو حالينا هذا جنال كأركتان بليس أو كهشان يعني وحيابا عن سوق جليو سبسكرايب كان على دافنا جنب ليل كان فرتو سياد وقم من نقطان أصحاب تنو إن شاء الله بإذن الله الكريم وأنا نيجي مهد علينا يا لما أنتين به عن الله يا ود ما تسنتين مروا البابا مرقى ولا على ذي هذا وحن كش مني بورشكي عن سوق السنين مرقى ونص وكري ود أركتان مرقى قاند وإن على دحمرتا هذا ويرى أتكان عيا بوربور أيو كان وقنا عيا مركين وبربور كانوا كذا مرة بقى يعني سيرو جلعسن وكو هذا ما شاء الله وبربور يحطون الحين هذا لكن قاعد هذا كله دح بحذا قصب وفريسنا يا وسجا بربور يلنا يا أم كوسكوس مركا وين قاعد هذا سدا أو ولا قضاء ولا بدي قاعد هذا بورش تتكوي وذكر سدان مركا بورش قصب هنا قاعد هذا دح هيسد أو ولا قضيت وقصب مرك أصحابتي إذا قال لي إلا أنتو إسكاك إيمان آيو سيدا سيد أولا قيسا إن شاء الله بإذن الله الكريم هذا أنا سيدا سيد أولا قنا آيا واد أركتان ما شاء الله واد أركتان هادو إسكو يرى إيمان آيا سفيا عن إنو إسكوكو إيمان آيا لربا ما شاء الله واد أركتان هادو آكا سيد صورتي وصو بود بود آيا ما شاء الله تبارك الله مرك سيداس أيام قوة دينا قاندا دا سفيا عنو بسلادة مركان أرقنا وان كده جسن دونا إن شاء الله لكن واولي أمو بسلانين وينو سفيا عنو بسلادة إن شاء الله هادو حان قدر صدي وحيرو بيو كلو له ما دام ويرا أذقي هاي هدون إساق أيام قدال إساق أتكينا عيو مركا حان ربا إنو وحير زغط يعني يعني جلع ير إن هذا يلمانو يعون عيان ما شاء الله مركا أصحاب تايدا بيو كلول أيام كدر سدي سيد أركي سامبا وان قوة لاقانا إن شاء الله بيين كلولانا ما شاء الله تبارك الله واكاسا هذا وحير أيام ودمان إن شاء الله وحير كدب ونو بسلانا يا وانا كده جيسان دونا هدو إله يرادو واد أركي دون تان سيدو كسو بحو إن شاء الله انتي ددامسا يا كرستي ويقرانيسا انتي آن ددامينينا يا كرسانينا إن شاء الله وحان جعلان لها إني تجاويان ألابتان اونا دافن يعني معان كيده أفركنا أكوفي عن كنا قبو جنايو قاس داد قبتد وحان كو إيري لاب جحكو بومك عنايو ما شاء الله واد قبو بيسا عذي قدن مركا سحب تيد قاليقا وحان إذن دي لها كوردونا إن شاء الله انتي أنقرنينين ها كوردونتو هدي كفا إيديستين مركا هاتي جابيان إن شاء الله بإذن الله الكريم هاد دوينو سو يرب سلاذي سيداد أركتان كالاركو إسبدلي ما شاء الله وحي عدين إساينو بسلاذي هذا نوان كده جسرينا إن شاء الله ما شاء الله تبارك الله أصحاب تذي واكنا بورش كيني لدلعي إيه لبك إيه وقدرة أنكو دلعاني ما شاء الله تبارك الله يا مرقة لغو كريي سيداد أركتان أيوكو صباحي لبدا سباقولي أيوكو صباحي لبدا دقاندنا واكسا لبدا جحليننا نوان سو سارنا إن شاء الله لين تاضير آيات كتو جسنسا ما شاء الله تبارك الله وحنكو إردنا كيسا wakaala iska aragan ku dhahay lagama sheekeyn karo qofkii cunay oo dhadhami ayaa garan kara marka dush waxaan kaga soo daray in yar oo filfil ah ayaan ku soo saas ugu soo dul daadiyay oo in yar ah ma badna ma sha Allah wa isku walaaqaneysa liintaada ku darsaneysa marka aad afurto oo biyaha qayar iyo koobkaaga qaxwaha xabadaada timirta dhakab isku siiso isaga inaad ku af bilaabato ayaa fiican ma sha Allah وحيد كلو عوني كرتيدنا مركز آعونتيد إن شاء الله مركز حابتا إذا قالي قاها الدواكاسا سيداس أيا أنصو ديار سنة أنا ما شاء الله تبارك الله إذي كنا كوردونا يعني دي لها إن شاء الله مركز ولا لدي هداد كهشان
نولا جريا إن شاء الله شير لوداق أصحابتاده سي أوغا فائدان كومنتيغنا وانو ديري جرين إن شاء الله بإذن الله الكريم هكا تجيني لفتر كيسة هدو آلا يراهدو وانا كوما هاد سنتين دا وشيدينا مركا والالا دي وحان إذي كغتاقا يا عمر دير يا عافمات إن شاء الله إلهي مصيبة دان يعذر كان سعود إن دين عمريو دبا إن شاء الله نغر راعيو وحان إذن الله والسلام عليكم ورحمة الله وبركاته.